بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 12 تاریخ شوال المکرم دی، 11 تاریخ اپریل دی اور 29 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں دے پئے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ رات موسم دی خرابی، اوندے نتیجے دے وچ تھیوݨ والا نقصان، تھوڑا جیہاں او ڈسکس کریسوں۔ ٻی ہک ڳالھ ہے کہ کسٹم دی چیک پوسٹ ہے کشمور، اتھوں اہلکار جیڑھے ہن او ڈاکوئیں آ تے چا گھدن۔ انہاں دی ہݨ ویڈیو آئی پئی ہے۔ محکمے نو ݙیہاڑیاں دے وچ کجھ نہیں کیتا انہاں دے واسطے۔ تے ہݨ ڈاکوئیں ہمت کر کراہیں ویڈیو انہاں دی جاری کیتی ہے۔ او ویڈیو دے وچ کیا ٻیٹھے آہدن، محکمہ کریسی کیا، بھلا انہیں چیزاں the impact کیا ہے سوسائٹی دے اتے، ایں چیز کوں ڈسکس کریسوں۔ میں او جملہ ہݨ اپݨی ویڈیو وچ سکپ کریندا پیاں، جیڑھا آہدا ہمی کہ چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا میں شروع کریندا پیاں ویڈیو۔ اے ڳالھ میں نہ آہدا رہساں، کیونکہ ایندا کوئی خاطر خواہ رسپانس کائنی، میں خواہ مخواہ سوال مارݨ، منہ چٻا کرݨا پوندے۔ چینل کوں سبسکرائب او بندہ کریندے جیڑھا بندہ کہیں ڳالھ کوں پسند کریندے، او آکھو نہ آکھو، او آپے سبسکرائب کر ویندے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ رات جیڑھا آسمانی بجلی مصیبتاں ڈھائن ڈیرہ غازی خان دے وچ، او ٻہوں خطرناک حد تک ہئی۔ ہک دفعہ ݙینہہ کیتی کھڑی ہئی، بڑی گرج ہئی، بڑی چمکارے ہن۔ اور ڈیرہ غازی خان دے وچ رپورٹ تھئے ست جاہیں دے اتے بجلی ڈھٹھی ہے آسمانی۔ بجلی ڈھاہݨ دے نال متعدد جاہیں دے اتے بھا لڳ ڳئی ہے۔ ٹرک مارکیٹ گدائی، شاہ سکندر روڈ، پل سیداں، معموری روڈ، ٹھٹھہ گبولاں، وستی ملاݨا، دری ڈھولے آلی صدر دین دے وچ رپورٹ کیتا ڳئے کہ اتھاں آسمانی بجلی ڈھٹھی ہے اور مختلف جائیں دے اتے جیویں ݙسیم بھا لڳی ہے۔ بھا لڳݨ دے نتیجے دے وچ ریسکیو 1122 کوں سݙیا ڳئے، انہیں آ کریں بھا وسمائی ہے۔ شکر الحمدللہ کہ کتھائیں جانی نقصان نہیں تھیا۔ ٻیا ہک نقصان تھئے، داجل روڈ دے نال ہک اݙا ہے چوکی کپر، اوں جاہ دے اتے اختیار خان لنڈ دا کوئی فارم ہے زرعی، اتھاں کݨک دی فصل ہے، کݨک دی فصل دے وچوں بجلی دی لائن ٹپی کھڑی ہئی۔ جیڑھے ویلے ہوا تیز آئی ہے، اوں ویلے تاراں جو ہلین تاں آپس وچ ٹکرائن، انہیں دیاں چنگاریاں جو ڈھٹھن، کݨک دی فصل کوں بھا لڳ ڳئی ہے۔ کوئی ایکڑ آہدے پن، کوئی زیادہ وی آہدے پن، اللہ کوں علم ہے۔ بہرحال مصدقہ میں اتھوں دے ہک بندے کنوں پچھے وی ہوں کہ 1 ایکڑ فصل دا نقصان تھئے، بھلا اوندے تے قابو پا گھدے نے۔ اللہ تعالیٰ امان ݙیوے، جیویں دعا منگدے رہ ویندوں کہ اللہ ہر کہیں کوں خیر خوشی نال نصیب کرواوے فصلاں۔ موسم دی بے مہری جیڑھی ہے، او نقصان دا سبب بݨ سڳدی ہے۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے۔ ٻی ہک ڳالھ تہاکوں ویندیں ویندیں ݙسݨی ہئی کہ ہک قانون نافذ تھی ڳئے حکومت پنجاب دی طرفوں، سگریٹ پیوݨ دے اتے جیڑھی ہے او پابندی ہے۔ سگریٹ پبلک مقامات تے نہیں پیوݨی، سکولیں چ نہیں پیوݨی، دفتریں چ نہیں پیوݨی، پارکس چ نہیں پیوݨی، یعنی جتھاں عوام ہووے اتھاں سگریٹ نہیں پیوݨی۔ ایندا جرمانہ ہݨ جیڑھا ہے وے 1000 روپے کنوں لکھ روپے تک ہے، انہاں دی مرضی تہاݙے اتے جتنا جرمانہ لاون۔ ہݨ سوچ سمجھ کریں کہیں جاہ دے اتے سگریٹ پیواہے۔ میں اکثر ݙٹھے بسیں دے وچ لوگ سگریٹ پیندن تے کجھ بندے اینجھے ٻیٹھے ہوندن جنہاں کوں دھوئیں دے اتے الٹی وی آ ویندی ہے۔ او شودے ٻیٹھے ہوندن، ریکویسٹ کریندے کہ یار سگریٹ نہ پیو، ساݙی طبیعت خراب تھیندی ہے۔ بجائے ایندے کہ او بندے سگریٹ چھوڑ ݙیون، انہاں بندیاں دی ڳچی لڳے پئے ہوندن کہ تہاکوں کیا، ساݙی اپݨی سگریٹ ہے، اساں پیندے ٻیٹھوں۔ انہیں دے واسطے ہݨ قانوناً ایکوں جرم قرار ݙے ݙتا ڳئے۔ اگر او کمپلینٹ کریسی تاں قانون دے مطابق تساں جرمانہ بھریسو۔ ہݨ اندوں ویڈیو دی اوں ڳالھ آلے پاسے، انڈس روڈ دے اتے کشمور دے نیڑے، اتھوں آ کریں ڈاکوئیں ترائے آدمی چا گھدن۔ ݙو کسٹم اہلکار ہن، ہک انہاں دا بہرا ہے جیڑھا کھانا شانا پکیندا ہا چوکی دے اتے۔ انہاں کوں چا ڳئن۔ اے 3 اپریل آلے ݙیہاڑے دی واردات ہے۔ پولیس کجھ نہیں کیتا، ادارے انہاں دے، انہاں دے محکمے کجھ نہیں کیتا، بس ایں ڳلیندے پئے ہیں، ڳلیندے پئے ہیں۔ اڄ انہیں مغوی اہلکاراں دی ویڈیو جیڑھی ہے او جاری کیتی ہے۔ سوشل میڈیا تے تساں ݙیکھ گھنسو۔ اے ویڈیوز اس قسم دیاں ہوندیاں، اساں یوٹیوب تے ݙکھال نہیں سڳدے۔ اے اوترے بندوقاں چائی کھڑے ہوندن، اسلحہ چائی کھڑے ہوندن۔ او کمیونٹی سٹینڈرڈ دے تحت اساں ݙکھلا نہیں سڳدے۔ بہرحال، او ویڈیو دے وچ ایہو کجھ آہدے پئن کہ ایندے ساکوں چاہن، تساں انہیں دیاں تریمتیں، چھوٹے ٻال جیڑھے ہن، او گرفتار کیتے ہوئے ہن۔ انہیں دا ایہو مطالبہ ہے کہ ساݙے او تریمتیں تے چھوٹے ٻال چھوڑ ݙیو، اساں انہیں کوں چھوڑ ݙیسوں۔ نہ تے واسطے ݙیندے پن اللہ دے، خدا دے، رسول دے کہ اگر ایں تساں نہ کیتا تے اے ساکوں مار گھتیسن۔ ہݨ میں ایں بے وسی دے اتے یار حیران تھینداں کہ ادارہ ہووے، ہک یونیفارمڈ پرسن ہے، ادارے دا بندہ ہے، اوندے اتے بندوق تاݨی کھڑے کرمنل آدمی، او آہدے ایں آکھ، ایں آکھ، او آہدے ٻیٹھن، انہیں دی بے وسی ݙیکھݨ آلی ہے۔ ہݨ اعلیٰ افسران ہن جیڑھے ٹھڈے کاریں تے ودے رہندن، ٹھڈے دفتریں اچ ٻیٹھے رہندن، او اے ملازم دی جیڑھا ہے نا، بے وسی کوں اگر ݙیکھن، انہیں دے دل دے وچ درد پووے جاڳ تے انہیں شودیں دی گلو خلاصی کرواؤ۔ اے شودے مجبور تھئے ٻیٹھن، انہیں دے ماء پیو پریشان ہوسن، انہیں دی آل اولاد پریشان ہوسی۔ باقی تہاݙا جیڑھا رو پیو ݙسدا پئے، تہاکوں جیڑھے ویلے جتھوں کوئی آ کر چا گھنے، چا سڳدے۔ اوئے میاں، چھیکڑی ڳالھ ہے، تساں ساݙی حفاظت نہیں وے کر سڳدے، اپݨے اتے تکڑے تھیوو، اپݨے آپ کوں محفوظ کرو۔ میں ایں ڳالھ دے اتے پریشان ہاں کہ انہیں شودیں دے کوئی ماء پیو ہی ہوسی، رشتہ دار دوست ہی ہوسن، ٻال ٻچے دار ہی ہوسن۔ او شودے چویج ڳئن، ہݨ او روندے ٻیٹھن، پریشان تھئے ٻیٹھن، تہاکوں التجائیں ٻیٹھے کریندن۔ جے کوئی ہتھ پھردے وے تے انہیں کوں چھڑواؤ، انہیں دے ٻال چھوڑ ݙیو، ٻال ٻچے چھوڑ ݙیو، اوہے پکڑو جیڑھے انہیں کوں ولا پکڑ ڳئن۔ پکڑنا تاں انہیں کوں ہے۔ پچھے تہاݙی جیڑھی یار دی بھا جیڑھی او بھتار تے نکلدی، ایں نہ کیتا کرو۔ اللہ سارے پاکستان کوں سلامت رکھے، اللہ کرے حالات جیڑھے ہن او ٹھیک تھی ونڄن۔ تہاکوں محفوظ رکھے، تہاݙے شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ تساں ہی اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی کہیں وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔